پيء کي ڇڏيائين سهرو ملي ويو، ڀاء کي ڇڏيائين ڏير ملي ويو، ڀيڻ کي ڇڏيائين ته نراڻ ملي وئي. هو سوچيندي آهي ته مون اهڙي ڪهڙي آئٽم مان ڇڏي آيس جنهن جي بدلي ۾ مون کي هي ڀوريندي جهڙو گهوٽ مليو. پوء سمجهي ويندي آهي ته ڀئي اهو ئي منهنجو پلاٽ آهي. پهريون قبضو ان تي ڪرڻو آهي. ڀڳوان قسم ڇهين مهيني تائين سائين منهنجي چيا منهنجي جيڪي شيوائون ڪيون الله مان ته پنهنجي سهري کي ويٺي چيو منهنجو ڀڳوان اي منهنجا سهرا صاحب هيڏيون ڌيئرون روز ڏيڻ ها اها دعا ڪئي پر ڇهه مهينا جيئن پورا ٿيا اها ئي جيا اهو ئي پرمانند جي هيڏانهن توهان اڳئين جهڙا ڪٿي رهيا آهيو اي جن تو مون کي اڳئين جهڙو ڇڏيو ڪٿي آ واهڙي حقيقت اٿو مان لوڙهيو آ منهنجا آنٽا سڙيا پيا آهن اڇا مون کي وري اهو آهي جو ڀائي مان ڪٿي به چئي سگهندو آهيان توهان مان ڪنهن کي به اهو اڌيڪار ڪونهي جو ڪٿي رڙ ڪري سگهو. پر حقيقت اها اٿو جيئن مون ديپڪ ڀئيا کي چيو ته انهن کان سوا سڙي به ڪونه ٿي. رڳو ٽي ڏينهن ويندي آهي گهر واري پيڪن ۾. مون کي 43 سال ٿي ويا شهيد ٿئي. تاڙيون ڀائي. 43 سال ٿي ويا مون کي شهيد ٿئي. ٽيتاليهن سالن ۾ هوء ويچاري 43 دفعا به پيڪن ۾ ڪونه وئي آهي. پر سمجهو ڪڏهن وئي به پنجين سال ويندي به ٻه ٽي ڏينهن آهي. پر ڀڳوان جو قسم جيڏي مهل واپس موٽندي آهي. واپس موٽندي آهي گهر جي حالت ڏسندي آهي ته مهينو ته ان کي ٺاهڻ ۾ لڳي ويندو آهي. ها ٻئي ڪنهن جي وري انهن کي وڻندي به ڳالهه ڪونهي نه ته دوستو اڄ اڄوڪي هن محفل ۾ اڄوڪي هن پروگرام ۾ مان سڀن ڀا جيڪي به سڄو منهنجو ئي ڪٽنب آهي. اشوڪ ڀاء کان وٺي ويندي نريندر ڀاء تائين سڀئي منهنجا پنهنجا ئي آهن. انهن جا ٻار اڄ پنهنجي هٿن سان وڏا ڪيا. هن جي سمجهو ته هر ڪنهن شاديء ۾ گهٽ ۾ گهٽ شادين ۾ ته مان آيو آهيان ۽ سڀن کي سٺي نموني سان مون سيٽنگ ڪيو آهي پر سڀني مان مون کي صرف پيار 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 مليو آهي ته اڄوڪي ڏينهن تي مان پنهنجي سڄي ڪٽنب جي لاء هڪڙي دعا گهرندس. نريش.